أستوعلو تجارو ودو ورده كاب أبي تغيت أستوى تلوه جنكا مفلات زد لي حنتيا مقالة رزقة مقالة أنت توقع عدي سابقا متوقع سلام فتواتم خورات الناس مرشوت خطاتنا هميت صنها لو من هم زلت لمدة أوزول لكم لا تحت تكور حدش ديرات حزنا القرين علينا نشان حدش تون كلكم لايك شير سبسكرايب مقاري ترسم فيديو من تالا قلت بطح لايك مقار جمره شمباركس فتواتم خورات خطاتنا استي هم توقعنا بزوزني بدين جمر أستوعلو تجارو ودو ورده كاب أبي تغيت أستوى تلوه جنكا مفلات زد لي حنتيا نتقرأي مزنقع أبكل التزمق عقلكم زلو قدات ديزاين دي فقاق مسفتركم دما زيادة نتقاق كقفعو صادقان اتناي قانين تلوخو تواهيب والله اتا صوتا كمزيا DDR بحر مريت كجمر سراوي TDF نابو خيد اتو سمور حيل تمتيتو كبتخ وناتا بكلته بايتونا بكلته كلن ودباتا بكلته بعبي حوحاتا بكلته سراوي تابكلته تقراي بعبايا ابكلته جمامعها نتزترف حوحات مدخام زبل درو تعويتو ملوكوا انت تصنحو بحدنت سراوي تناب نبورك من الاستقارب زنبرك قومنا حوحات داقماين مسنطاقو ግን بوشتهم وفر تجمير له نزن مقبارين بار ودو ورده نمزنقع تحاتي زلو ممغنيتاتات ندغربكا نحوحاتن سراويتن مزنقع افتقندي امامون وانينون نخيدهب انفت زتمزز مدبات ندهبكا مزنقع تبل اللامو اي تزنقعو بعراي نابزبل يبل عرفت نع حزب تجراي كوماند ان كنترول كتطفو يتطلقو تجراي ازن كتتصرنات فيها حنفشفش كتبلي تسرحت سلازي اتا وي كفتخ تبل جرحهم لمعي يلاخ بلوكم ذلي سراير سحيتوا وقعوا زبان ترجم يوننا اسكع خندوق ندالو لنا يلزام مقاله رزق خدمه مقاله انت توقع عدي سابقا متوقع بعد شر انت توقعين كاب توقس علم كاب زخون يكون كباب تبقس كما ازولت كتما خم توقع فلتو خلهم ازياء بتكبار متكبار يعني مجمريا انت عنيهم سحيتنا يو وقعنا يزبل زينا انت يكونس زيا غيرهم زيا غيرنا دحريو علم كمي اتنشن كم تهو فلطو نساتمون كمي زول سغات كم صبور ايو نزي اخت دالو تكلل واي ناي تግራይ ምድላው ይኾን ዘሎ አየር ናይ አላይስ አየር ክገብር አለው ወኔ ዝብ ዘሎ ከመይ ገርካ ዝብል ንሱ ምስራሕ ይካሊ ተስተናይ አየር ናይ ድሮን ናይ ካሊ ይኹን ሕዘን ኸዲና ናይ حق ديهم كم ክገብሩ ዝብል አኔ ገርመን ይዘል ሰላም እንደሃለወ በሰላም ወዳ እንደሃለወ ተምናህና ኣብ ክንዲ ኣብ ኮይኖም ናብ ሰላም ተኺደው ክንዲ ምባል በዓል ጌታቸው ዝገብርዎ ዘለው ራይ ደብረጽዮን ስለዝመጸ ጌታቸው ምን ታደሰ ስለተቀየረስ ግዜው ወዲ ስለተቀየረ ትግራይ ዳግማይ ናብ ገደል አፍ ተአቱላ ደብረጽዮን ስለተመረጸ ቤት ምክር ስለተመለሰ ሉጓም ዘይብሉ ሆ ናልካ عندف ተለሚዱ ከምዙ ነገሩ ደሓን አና ገርፎም ይዶም ቃላት ዝዮም ከዓርቕ እንዳወልኩ ስምዒተይ ክቆጻጸር ከጅምሬ ጸገም ይብለይ ከዕርቕ ለዎም ኢለውን ስለዝኣምን ተመለሱ ንዓድኹም ኣብ ዓድኹም ተፈረዱ ምፍራድ እንተኮይኑውን ኣብ ዓድኹም ተቃለሱ ምክላስ ተኮይኑውን ይብል ስለዘለኹ كان قالات قرفني امبر مجلس نيروم سروع زخونه من خلوا الله وتغي ስለተባለትስ ናብ ገደል አትያ ይብል ታደሰ ዲዳ መሒዝዋዩ ከይታአቱ ጌታቸው ዲሒዝዋ ነይሩ ገደል ከይታአቱ ገደል ባእትዮም ነይሩ ህዝብን ሰምዓካን ማለት እዩ ትርጉም ናይ ጌታቸው ቃል በቃል ይቅሚጥዎ ትግራይ ዳግማይ ናብ ገደል አፍታአቱላ ይተውዋለው ይዝል ኣብ ልዕሊ ሕወሓት ዝጸርፎ ጸርፊ ኸልዑ አይደለን ዝረብሕውን ስለዘይኮነ ስለተፈልጥዎውን ዋናነት ግን ካብ ናይ ገደል አፍ ካብ ጫፍ ገደል ያተወሰላ ልክ እተም ሰራዊትና ተሳውስዎ ዶ እዘን ብሩኻት እዳው ሽግ መሲለን ወጽየን ቤት ምኽሪ ዝወሰኖ ይጸድቕ ምስ ኤርትራስ ምስ መንግስቲ ርክብ መንግስቲ ኢትዮጵያ ስፈልጡ ግልጽ ርክብ ጀሚሮም ዝነበሩ ሰባት حق ዝፈልጡ ወሰባት ነዛ ሕዚ ኣብ ዛላምበሳ ግዛዕቲ ግበር ናይ ህዝቢ እንኳ ተራኸብና ሰላም ዶ ክመፀና ይኾን
በቃ ድሕሪ ሕዝናው ኩናት ከይናቲ ናይ ፖለቲካ ሓይልታትና ንምከር ኢሉ እቲ ህዝቢ ተዛትዩ ስቆ ይዝብል ዘሎ ንሕና ሰላም ኢና እንደሊ ኣሕዋት ኢና ከምቲ ናይ ቀደምና ኣብ ሓዘንን ኣብ ደስታን ብሓደ ክንውዕል ክንዋሰብ ክንራኸብ ኢና እንደሊ ኢኮኖሚያዊ ምትእስሳር እዩ ዘድልየና ማሕበራዊ ምትእስሳር እዩ ዘድልየና ምድግጋፍ እዩ ዘድልየና ናይቲ ሓደ ጥፍኣት ናተይ ጥፍኣት እዩ ምባሃል እዩ ዘድልየና ምትሕዝዛን እዩ ዘድልየና ዝጠፍአ ጉዳይ ቅድሚ ሕዚ ዝተፈፀሙ በደላት እውን ምክሕሓስ እዩ ዘድልየና ዝብል ዘሎ ህዝቢ ምቁንፃር እዩ ብጣዕሚ ካብ ተጋሩ ዝመፅእ ዘሎ ነገር እዩ ኣነ ብጣዕሚ ዝሳይ ዝብለኒ ንሱ እዩ ዝቁርቁረካ ዋ ግን እዞም ህዝብታት እዚኣቶም እንተደልዮም ግን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ንሕናሲ ኣይንፈላለን ኢሎም እንድሕር ወሲኖም ግን ዝኾነ ሓይሊ ደው ከብሎም ይኽእል ዝኾነ ሓይሊ ደው ከብሎም ይኽእል እዞም ህዝብታት እዚኣቶም ሓቢሮም እዚኦም ህዝብታት እዚኣቶም ናብ ሕውነትና ኢና ንመለስ ኢሎም ሲ ነዚኣ ተዓቅፍ ከተዓናቀፍ ብዙሕ ሰብ ክፅዕር ይኽእል እዩ ግን ጉልበት ዘለዎ ይመስለኒ ሕወሓት ይኹን ጊዜያዊ ምምሕዳር ይኹን ሰራዊት ትግራይ ተዘይደልያ እውን እኮ ነዚኣስ كعنكفات زدلون وعلي يصطفى كمي من مالسي دحر سرعات بزلوا من قد تزوي زي قداي زي دحر دلي وسي نحنا كنا ابتو وش حزب ننبر بعثاتي ننبر حزبكم يكوننا نبعلنا حزبكم يزوكلنا نحنا كنا حزب دليتنا نوكلن بر ناي بعلنا دليت كنصعنون اي نخلنكم لازم حزب تدليو تحولنا تدليو سلام تدليو هو حزب كغورو له خصل له كالي شرحتات كالي زعات كيهلو الى حسب انت هاللي قد يحنسوا عندنا سلام يمصع زيس بقليلس مرققاصي كالي تنا حزب تግራይ ጸገም እንደሆነ እሱን ዋዕልፍ ተحيو መጀመሪያ ብዛዕባ خالي እዚ ኮነ ከምዚ ተሐሰበ ከምዚ ተገበረ ምክንያቱ ባንቶም ከም ሓቢሮም ስለዝነበሩ ንጥፋት ሓቢሮም ስለዝነበሩ ስካሊ ንጥፋት ይሓብር ኢሎም ደም ዝሓሱ ዘሎ ንሕና ኣይኮንናን ኢና ንዘልማ ኣይኮነን ናይ ህዝብታት ምርኻብ እዩ ናይ ህዝብታት ምርዳዩ تيزو كيم كنبر سلا زي دالي يزغورو زلو نحولنا تركبيو نبللنا شمباركس فتوات مخورات تخطاتلتنا لوم على الحرماي بديتات دياتهم مسنيرهم تمچكم لا تفان قبر سكا غصالن غان بللخ مسن نايص انحتكم